اتھوں دیاں جیڑھیاں کہاݨیاں ہن پیاں، اچھا۔ انہاں دے بارے، لوکاں دے جیڑھے سماجی رویے ہن پئے، تہذیبی رویے ہن پئے، انہاں دے بارے ݙسے۔ اچھا۔ اور اے ݙسے کہ تھل جیڑھا ہے پیا، او پنجاب دے چھی اضلاع تے مشتمل ہے۔ اچھا۔ خوشاب، میانوالی، بکھر، جھنگ دا ارلا جیڑھا علاقہ ہے او، تے لیہ، مظفر گڑھ۔ تاں تھل ڈویژن دی پہلے ڳالھ کیتی ہے تاں تھل ڈویژن دی پہلے اساں ڳالھ ایہو کیتی ہے کہ سارے ایں خطے کوں اگر ہک ڈویژن دی شکل ݙے ݙتی ونڄے۔ اے تھل کتھوں کاؤنٹ کیتا ہے کوں؟ بکھر کنوں؟ اے سر پورے دے پورے۔ اچھا۔ جتنے تھل دے اضلاع ہن، جتنی اے وادی تھل دے علاقیاں تے مشتمل ہے، جی، جی۔ اوندی ہک انتظامی یونٹ بݨایا ونڄے، اچھا۔ تاکہ ایندیاں جیڑھیاں محرومیاں ہن، ہاں، ہاں۔ کیونکہ میں آہدا کہ سرائیکی وسیب دیاں اگر اصل محرومیاں ݙیکھݨیاں ہن، ہاں۔ تو تھل اچ موجود ہن۔ تھل اچ موجود ہن۔ اچھا، ڈیرہ غازی خان ہے پئی، او سرداراں دا علاقہ ہے پئی، اکثر او گورنر اور وزیر اعلیٰ رہ ویندن، ایویں ملتان اچ وزیر اعظم رہ ویندن۔ جی۔ اچھا، بہاول پور وی نواباں دا علاقہ ہے پیا۔ جی، جی۔ انہاں کوں تاں ٻہوں کجھ ملدا ہے، جی، جی۔ لیکن محروم تھل رہ ویندے۔ اچھا، ݙیکھو ہݨ پرے پرے تئیں تہاکوں آبادیاں نظر نہیں آندیاں پیاں۔ جی، بس شکر ہے آبادیاں کوئی نہیں۔ ہاں۔ آبادیاں نہ ہون تاکہ نیچر بچی رہے۔ نیچر بچی رہے۔ اور ایکوں جیڑھا نا ایندے وچ او بلڈنگز بݨا ݙیوݨا، ایکوں آباد کرنا، ایکوں تساں ایں طریقے نال میں تاں ایندی ضرورت نہیں۔ کم از کم فطرت دا اے جاہ بچا گھنݨی چاہیدی۔ آبادکاری دے ناں تے تہاݙا مقصد ہے کہ آبادکاری دے ناں تے ایندی فطرت کوں، فطرت کوں ختم جیڑھا کریندے لوگ، اے ظلم ہے۔ اے ظلم ہے۔ اے ظلم ہے پیا سئیں۔ ایکوں ایویں جیویں ایز it is کوں راہوݨا چاہیدے۔ اتھوں دے بوٹے، ہاں، اتھوں دے کرینہہ، اتھوں دے پکھڑو، او سارے اپݨے اصل ماحول دے وچ او زندہ رہون۔ ہاں۔ تاں اور اتھوں دے لوگ جیڑھے ہن، او وی بڑے سادہ اور فطرتی رویاں دے مالک ہن پئے۔ جی، جی۔ اور جب انہاں دے وچ او تھیندی ہے، اچھا۔ ملاپ تھی ہے، ہاں، ہاں۔ ملاوٹ تھئی ہے ٻاہر دے لوگاں دی آ کے، ہاں، ہاں۔ اور ایکوں آبادی دے ناں تے ایندے وچوں ایکوں اتھاں لوہے دے ہل پھرے ڳئے ہن، ہاں۔ تاں ایندا جیڑھا حسن ہے او آلودہ تھیے۔ میں سمجھیندا ہمی کہ اگر ایں تھل کوں تساں بہتر کر ݙیو، تاں اتھاں ٻہوں وݙی ٹورازم تھی سڳدی ہے۔ اچھا۔ اتھاں نیشنل پارک بݨاوݨا چاہیدے۔ واہ واہ۔ اتھاں جیڑھے ہن پئے، اتھاں تہاکوں ریسٹ ہاؤس بݨاوݨے چاہیدن۔ اور ایندے وچ ٻہوں کجھ تھی سڳدے۔ انڈیا نے اپݨے راجستھان کوں، اچھا۔ اوندے وچ باقاعدہ ہک نہر کڈھی ہے۔ ہاں۔ او نہر اریگیشن واسطے نہیں، او اتھوں دی وائلڈ لائف واسطے ہے۔ اچھا۔ سبحان اللہ۔ تاکہ وائلڈ لائف بچائی ونڄے۔ اتھوں دی وائلڈ لائف تاں اساں مار ڳئے سے، ہرن سارے مار ڳئے سے۔ ہاں۔ اتھوں دے جیڑھے ٻئے ہن پئے، کالا ہرن تھیندا ہے جیڑھا کالا ہرن نایاب ہے۔ اچھا، تتر ساݙے کول ہوندا ہئی، کالا وی ہوندا ہئی، تلور ہے۔ گورا وی ہوندا ہئی، او کوئی نہیں رہ ڳئے ساݙے کول۔ تلور ہے، عربی آن کے مرے۔ تلور ہی تاں ساݙے کول او مہمان پرندہ ساݙے کول پناہ گھندا ہئی۔ ہاں۔ اساں اوندے میزبان ہوندے ہاسے۔ ہاں۔